اللهم كن لوليك الحجة بن الحسن عليه الصلاة والسلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، من ساعة الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اللهم صل على محمد وآل محمد. الٰہی، عظمت بتول دا صدقہ عبادت قبول فرما۔ بانیان میݙے بہت ہی عزیز پیارے بھائیاں دا پرخلوص اہتمام، لنگر و نیاز اپݨی عظیم بارگاہ دے وچ قبول فرما۔ جتنے مومنین دور نزدیک توں پیروں ننگے، سروں ننگے ٹر کے آئن، انہاں دا ٹرایا قبول فرما۔ انہاں دا قدم قدم عبادت شمار فرما۔ کافی توں زیادہ تعداد دے وچ حسین بادشاہ دے نوکر مجلس وچ تشریف فرما۔ تے پتہ نہیں تہاݙے وچوں اوں بے نیاز بادشاہ کوں کہیں دی آمین پسند ہووے۔ سارے رل کے آکھو، میݙا کریم اللہ، میݙا رحمان تے رحیم اللہ، عزاداراں دا ٹرایا قبول فرما۔ میݙا کریم اللہ، جتنے مومنین حاضر ہن یا غیر حاضر ہن، بیمار ہن، واسطہ ای اس مظلوم دی بیماری دا جیڑھا غیرت دا مریض ہا، انہاں کوں شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ سیدہ دی عزت اور عظمت دا صدقہ، چند دعاواں میݙے ذمے ہن، انہاں عزاداراں دے نیک مقاصد پورے فرما۔ بہت بڑی عظیم اور وݙی دعا پیا منگداں۔ ایں دعا تے آمین آکھݨا واجب نہیں بلکہ اوجب ہے۔ سارے آمین آکھسو، میݙا کریم اللہ، میݙا رحمان تے رحیم اللہ، اس وقت تئیں کہیں مومن عزادار کوں موت نہ ݙیویں جے تئیں او بھیݨ تے بھرا دی ننگری نہ ݙیکھے۔ ساݙی پہلی اور آخری دعا، 12ویں بادشاہ دا جلدی ظہور فرما۔ سرکار دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو۔ کافی توں زیادہ تعداد دے وچ ٻیٹھے ہو، صلوات ایویں پڑھو جیویں 14 لائق صلوات ہن۔ اپݨے اپݨے ٹرائے دی مقبولیت واسطے صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ عادت نہیں بلکہ عبادت سمجھ کے ہر منبر تے آہدا رہنداں، اللہ او بادشاہ ہے جیڑھا 14 جئی ہستی دا خالق ہے۔ اس بادشاہ دا ناں بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ علی بادشاہ، علی شہنشاہ، علی نبیاں دا مشکل کشا۔ چاچا سائیں، عادت نہیں بلکہ عبادت سمجھ کے آہدا رہنداں، علی او بادشاہ ہے جئیں خیبر دی ݙلی ہوا وچ بھکائی ہئی تے اڄ تئیں ولی کوئی نہیں۔ اس بادشاہ دا ناں اتنا زور نال چاؤ، جیڑھے ٻاہر بندے کھڑے ہن انہاں کوں پتہ لڳے جو حسین دا ذکر جاری ہے۔ بازو بلند کر کے توڑ تے نعرۂ حیدری۔ حسینیت، سارے ناں چاؤ، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمناں تے لعنت۔ مخدوم کونین جناب سیدہ طاہرہ عالمہ غیر معلمہ سیدہ بتول دے دشمناں تے لعنت۔ جیڑھا جیڑھا ڄاݨ ٻجھ کے نہ کرے اوندے اتے لعنت۔ صلوات ہکا پڑھو تے ایویں پڑھو جیویں 14 لائق صلوات ہن۔ سادات و غیر سادات، اگر جناب دی اجازت ہووے تاں میں اپݨے حصے دی نماز شروع کراں۔ حکم ہے صرف اور صرف مصائب دا، مصائب پڑھݨا ہے، شبیہ آوݨ والی ہے، لیکن میݙا دل ہے جو میں اپݨا ناں فضائل اچ لکھواواں۔ اگر جناب دا پروگرام ہووے تاں میں ہک یا ݙو رباعی پڑھݨا چاہاں۔ میں نہ کوئی ایݙا وݙا ذاکر ہاں، نہ کوئی ایݙا وݙا خطیب ہاں، نہ کوئی ایݙا وݙا عالم ہاں۔ عزاداراں دیاں اور سیداں دیاں دعا دا صدقہ میں منبر پاک تے حاضر ہاں۔ تو اگر جناب دا پروگرام ہووے تو میں رباعی پڑھاں۔ مجلس پاک دی ابتدا انہاں لفظاں توں پیا کرینداں، خدا دا اپݨا اصول ہک اے۔ نہیں بھائی نہیں، جتنے ٻیٹھے ہو توجہ میݙے پاسے کریسو تاں میں رباعی پڑھساں۔ نظر اللہ نیاز حسین، توجہ میݙے پاسے کرݨی ہے۔ خدا دا اپݨا اصول ہک اے، زوال حاصل حصول ہک اے۔ سر چاؤ جیڑھے پچھاں سݨدے پئے ہو نا بابا، خدا دا، رباعی تے پتہ لڳݨا نے میکوں کتنا پڑھݨا ہے۔ خدا دا اپݨا اصول ہک اے، زوال حاصل حصول ہک اے۔ اوئے توں چار دھیاں یا 40 آکھیں، قسم خدا دی بتول ہک اے۔ توں چار دھیاں یا 40 آکھیں، قسم خدا دی بتول ہک اے۔ قسمت دے وچ پھیر کوئی نہیں۔ راضی تاں ٻیٹھے ہو نا؟ قسمت دے وچ پھیر کوئی نہیں۔ حسین دا دشمن آہدا ہے نا، بیماری دی وجہ توں، کرونا دی وجہ توں اساں حسین دی زیارت نہیں کر سڳدے۔ انہاں کوں پیا آہداں، قسمت دے وچ پھیر کوئی نہیں، تے پندھ کربل دا ڈھیر کوئی نہیں۔ سر چاؤ جیڑھے ٻولݨ عبادت سمجھدے ہو، قسمت دے وچ پھیر کوئی نہیں، تے پندھ کربل دا ڈھیر کوئی نہیں۔ اوئے آپ ونڄوں تاں ونڄ نہیں سڳدے، حسین سݙے تاں دیر کوئی نہیں۔ صلوات بلند آواز نال۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ وعلى آله ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين۔ صلوات۔ وعلى سيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ سیدزادہ جیڑھی بی بی رو رو کے پئی فرمیندی ہے، یا علی، میݙا جنازہ راتی چاویں۔ ہائے کرے نہ آوے، ہائے۔ سیدزادہ علی جیہے بہادر کوں ایہو جئی میݙی سیݨ وصیت کیتی ہے جو 11 دفعہ مصلے تے ٻیٹھائی ہے، ول اٹھائی۔ رو رو کے پئی فرمیندی ہے، یا علی، ہر رات میݙی پئی ݙسیندی آں، میں ٻہوں زخمی آں۔ او یا علی، میݙے زخماں دے علاج دا ناں حسین ہے۔ ہر رات میݙی قبر تے میݙا حسین لے آوے۔ ول مغضوبہ تے جہرن سیدزادہ، جݙاں دھی لٹی اس چٹا ݙینہہ۔ بیگانہ ملکاں بے حیا لوگ ہن۔ آ سیدۃ نساء العالمین، ݙکھ آئے نی ماں تے جڳ توں وکھرے، میکوں کائی نہیں ݙسدی کاندھی۔ بی بی آہدی ہے، میں اوں دریا وچ لڑھ پئی آں جیندی تانگھ نظر نہیں۔ میں حسن دے یتیم دی شہادت پیا پڑھداں۔ آکھے ڄاݨے تے شام دی ملکہ۔ سوزی والے کوں آواز ݙے۔ میں اوں دریا وچ لڑھ پئی آں جیندی تانگھ نظر۔ ماتم سارے کرو، ماتم ثواب۔ میں اوں دریا وچ لڑھ پئی آں جیندی تانگھ نظر۔ حسن دا یتیم، جنہاں ڳلیاں بازاراں چ روݨے میں روݨے۔ حسن دا یتیم ٹردا ٹردا 10ویں دی رات ماں دے خیمے آئے۔ ہکل مار کے آہدے، اماں، میں غریب ہاں۔ اے تاں کرنا۔ میݙی سائݨ دی آواز آئی ہے، قاسم لال، اکبر دی لاش آ ڳئی ہے، توں جیندا ودا ہیں۔ اے تاں کرنا۔ قاسم دی آواز آندی، اماں، میں مجبور ہاں، چاچے ݙو وینداں، اجازت نہیں ݙیندا، تیݙو آنداں، توں ٻہݨ نہیں ݙیندی، میکوں ݙسا، میں کن پاسے ونڄݨا ہے؟ اوں ویلے میݙی سائݨ یتیم دی پیشانی چمی ہے، چم کے پئی فرمیندی ہے، ٻچڑا، ݙکھ آئے نی ماں تے جڳ توں وکھرے، میکوں کائی نہیں ݙسدی کاندھی۔ بی بی آہدی، میں اوں دریا وچ لڑھ پئی آں جیندی تانگھ۔ ماتم۔ میں اوں دریا وچ لڑھ پئی آں جیندی تانگھ نظر۔ میں اوں دریا وچ لڑھ پئی آں جیندی تانگھ نظر۔ بی بی آہدی ہے، تیں جئے سوہݨے پتر دی موت ہے کیڑھی ماں کوں بھاندی۔ بی بی آہدی ہے، تیݙے سوا وی نہیں نبھدی تے حسین کولوں نہیں۔ بی بی آہدی، حسین غریب ہے، ماتم۔ تیݙے سوا وی نہیں نبھدی۔ حوصلہ، حوصلہ، حوصلہ کر، مر ویسی کوئی بندہ۔ تیݙے سوا وی نہیں نبھدی تے حسین کولوں۔ حوصلہ ݙے۔ تیݙے سوا وی نہیں نبھدی تے حسین کولوں۔ سیدہ، اجازت ہے میں بیان کراں؟ بی بی آہدی ہے، تیں جئے سوہݨے پتر دی موت ہے کیڑھی ماں کوں بھاندی۔ بی بی آہدی ہے، تیݙے سوا وی نہیں نبھدی تے حسین۔ اچ حسن دے یتیم ٻانہاں پاتی۔ قاسم دی آواز ہے، چاچا، میں اجازت منگݨ آیا۔ سیدزادہ اوں ویلے شبیر رڄ رنے۔ قاسم دے پاسے ݙیکھ کے فرمیندے، شاہ فرمایا، میݙا سوہݨا ٻچڑا، شالا توں تاں جیویں جڳ تے، سیدزادہ چاچا تیݙا جیندا ودے ہک تیں ٻچڑے دی۔ ماتم! سارے، سارے سر دا، سر دا پرسہ۔ چاچا تیݙا جیندا ودے ہک تیں ٻچڑے۔ سیدزادہ آ حسن بھرا، میکوں یاد ویندے جݙاں دید پوندی اے تیݙی پڳ تے۔ سیدزادہ تیکوں کیویں موت دا ٹوراں میں تیݙی ماں دے۔ تیکوں کیویں موت دا ٹوراں میں تیݙی ماں دے آکھے۔ تیکوں کیویں موت دا ٹوراں میں تیݙی ماں دے آکھے۔ اے برداشت۔ میݙی سئیں عالیہ دی آواز آندی، حسین بھرا، میں تیݙے ادھ دی بھائیوال ہاں۔ حسین بھرا، میں غریب ہاں، میں عون دی اماں۔ حسین ہک میݙی منت منیسیں؟ جنہاں ماتم کرݨے۔ حسین دی آواز آندی، آکھ چا، توں عون دی امڑی ایں، تیݙا کربل دے وچ ادھ۔ منگ، کیا منگݨا چاہندی ایں؟ میݙی سئیݨ آہدی، حسین، میݙی دل اے جو میں قاسم نوں مہندی لاواں۔ مر ویسو، مر ویسو۔ میݙی دل اے جو میں قاسم نوں مہندی لاواں، جنہاں ڳلیاں بازار جو روݨے مہراں لاوے۔ میݙا دل اے میں قاسم نوں سہرے پاواں، میݙا دل اے جو میں قاسم نوں گھوٹ بݨاواں۔ شبیر دی آواز آندی ہے، اونویں کر جیویں دل آئی۔ میݙی سئیݨ دی آواز آندی، شبیر، مہندی تاں میݙے کول ہے، پاݨی تاں کوئی نہیں۔ مہندی میݙے کول ہے، پاݨی کوئی نہیں۔ شبیر دی آواز آندی، عالیہ بھیݨ، توں علی دی دھی ہے، پاݨی وی آپ تلاش کر تے مہندی وی آپ لو۔ رووݨ رووݨ آلا، عون دی اماں۔ شبیر آکھے، پاݨی وی آپ تلاش کر، جنہاں ماتم کرݨے، مہندی وی آپ لو۔ میݙی سئیݨ خالی جام چائے۔ ہے تاں کرݨا۔ عون دی اماں خالی جام چائے، شاعر قلم چائی تے ویݨ لکھیا تے ونڄ ٻیٹھی ہک خیمے وچ، بی بی جوڑ کے شکل نماݨی، آکھݨ لڳی اکھیاں کوں بی بی عالیہ درد۔ اڄ نہ روسے، تاں نہ روسے۔ منٹ میکوں ݙے۔ جیوݨ واسطے میں محنت کیتی ہے۔ حسن دے یتیم ایݙی جنگ کیتی ہے، وت وت عباس آہدا ہے، شاباش میرا یتیم شاگرد، شاباش، صدقے تھیواں۔ عمر ابن سعد تے اللہ دی لعنت ہووے۔ اے آہدے علی دا خون ہے، ایویں نہیں لاہݨا۔ یک بار حملہ کرو۔ سندالیو کہیں نیزہ ماریا ہے، کہیں پتھر ماریا ہے، کہیں تلوار۔ لاہندی جا تے قاسم ہکل ماری ہے، یتیم نواز یتیم سمجھ ڳئے۔ ہݨ مدد یتیم کوں آوݨ، تیکوں واسطہ ماں دی چادر دا، میݙی ذات الحنان۔ میݙے پھس ڳئے پیر رکاباں وچوں، میکوں چا چا بھلاوݨ، تیکوں واسطہ حسن حسین دا ہے، میݙے پیو دی پڳ۔ زندہ بھائی۔ بیٹھے رہو۔ سارے ٻہہ ونڄو۔ ٻہہ ونڄو، سارے ٻہہ ونڄو، حسین دا صدقہ۔ سارے ٻہہ ونڄو۔ پتہ نہیں اڳلے سال اے ݙینہہ کہیں کوں نصیب ہووے۔ حسن دے یتیم دی مہندی ہے۔ سارے ٻہہ ونڄو۔ سارے ٻہہ ونڄو، حسین دا صدقہ۔ حسین دا صدقہ، سارے ٻہہ ونڄو، جنہاں راضی کرݨا ہے۔ اے او یتیم دی مہندی ہے، جیندیاں بھیݨیں سکدیاں ڳئیاں۔ او یتیم دی مہندی ہے، جیڑھا جیندا ہا تے گھوڑے بھڄ ڳئے۔ مہندی کیڑھی ہے؟ سیدزادہ۔ سارے ݙیکھو، اے بھیݨیں دی حسرت ہے۔ رسول اللہ، السلام علیک یا ابن فاطمۃ الزہراء۔ عبد خدا اڄ ناراض نہ تھیویں، ہک دفعہ وت سلام ولا۔ السلام علیک یا ابا عبد اللہ، السلام علیک یا ابن رسول اللہ، السلام علیک یا ابن فاطمۃ الزہراء۔ عبد خدا دور دراز دا مسافر لڳدا ہے، تیݙے کپڑاں تے گرد و غبار ہے، نال ݙسا اے تلوار کیوں علم کیتی ودے؟ اے تلوار میں ایں واسطے علم کیتی وداں، ݙاڈھے ݙراکلے سفر، ݙراکلے جنگل ہن، اتھاں میں آیا، فوجاں دا ہجوم ݙٹھا، میں اپݨی حفاظت واسطے تلوار علم کیتی وداں۔ عبد خدا، ہر مسافر دا فرض ہے اپݨی جان دی حفاظت کرے، لیکن عبد خدا توں اجنبی ہیں، تیکوں پتہ نہیں اے کیڑھی نگری ہے۔ آکھے تاں میں تیکوں تعارف کرواں، جاگیر ہیوی علی اکبر دی۔ اتھاں پہرا صاحب وفا دا، نہ ݙر تلوار نیام اچ پا جا جیندے مار۔ ماتم۔ عبد خدا، اے امن دی نگری ہے، نہ ݙر پر امن ماحول ہے۔ ݙسا تاں سہی کتھوں پیا آندیں؟ میں دور دراز دا وسدا، آ قاصد شاہ ویرا لبھدا، میکوں ݙس اکبر دے بابے دا، تیکوں واسطہ ݙینداں رب دا۔ ہے بھیڄیا شاہ مقصود میکوں، ملوا سلطان عرب دا۔ ودا لبھدا پتر بتول دے کوں، جیڑھا ویر ہے سائن زینب دا۔ میکوں حسین ملا۔ عبد خدا، حسین بتول دا نفیس مزاج ٻچڑا ہے۔ حسین بادشاہ 6 مہینے دے سفر کر کر کے تھکا ہویا ہے۔ حسین بادشاہ آرام وچ ہے، کہیں ٻئے کوں ملݨا ای تاں ݙسا۔ جیکر میرا مولا حسین آرام وچ ہے، میکوں حسین دا سوہݨا پتر ملا، علی اکبر ملا۔ عبد خدا، اکبر رسول دیاں شکلاں والا ہے۔ حسین دا او سوہݨا پتر ہے، جیکوں حسین ہک رات جو اٹھی اٹھی ٻچڑے دا منہ چمدا ہا۔ عبد خدا، ایں ویلے اکبر آرام وچ ہے، کہیں ٻئے کوں ملݨا ای تاں ݙسا۔ جیکر مولا حسین دا سوہݨا پتر آرام وچ ہے، میکوں حسن دا یتیم ملا، شہزادہ قاسم ملا۔ عبد خدا، حسن دا ٻہوں نفیس مزاج ٻچڑا ہے، ٻہوں غریب ٻچڑا ہے۔ عبد خدا، ایں ویلے حسن دا یتیم آرام وچ ہے، کہیں ٻئے کوں ملݨا ای تاں ݙسا۔ جیکر سارے آرام وچ ہن، او تاں آرام وچ نہ ہوسی جیڑھا ایں قافلے دا سالار ہے۔ حسین، ٻہہ سوہݨا پتر حسین دا آسی۔ نہیں سمجھ آندی، اے ویر زینب دا ہن ساݙے دل بے چین۔ رب خیر کرے، میں خواب اچ سݨدا علی اکبر دی ماں دے ویݨے۔ نہیں سمجھ آندی، اے ویر زینب دا ہن ساݙے دل بے چین۔ اے شاہ حلب دی طرفوں میں خط گھن آیاں۔ ہاں۔ اے حضرت امام حسین دی خدمت پڄاوݨے۔ گھنو بھائی۔ ہائے، ہائے۔ سارے مومن ݙیکھو، اے علی اکبر دا خط ہے۔ شاہ حلب بھیڄیا ہے، ایندے وچ لکھیا ہویا، حسین، تساں اکبر دی تاریخ رکھی آئی۔ آکھو تاں تہاکوں ویݨ سݨاواں، اے خط ہے گھوٹ دی شادی دا، جیندی عمر 18 سال، جیندی شکل رسول دی شکل وی، جیندا بابا صاحب۔ ماتم کرو نا۔ لڳی سانگ اکبر کوں سینے وچوں، ڳئے کھل لیلیٰ دے وال، ہر قدم تے جھݨ جھݨ پوندا ہے زہرا دا۔ عبد خدا، میں تیݙا حسین بادشاہ کولوں تحفہ پہنچا ݙتا ہے، کوئی ٻئی شے ݙیوݨی ہے تاں ݙسا۔ ہݨ شاہ حلب دی طرفوں چند تحفے، او میں پاک حسین دی خدمت وچ پیش کرے۔ شاہ حلب دی میکوں ݙیڈھی توں ملیا مندڑی تے وی رومال۔ ہاں۔ پا سوہݨا پتر حسین دا آسی شادی تے خوشیاں نال۔ تاریخ شادی دی آپ رکھی آئی اتے سائݨ خاتون دے لالے۔ رب خیر دے نال میکوں رب دے ناں تے گھوٹ ملا جیندی عمر 18 سال۔ اے شاہ حلب دی طرفوں۔ گھنو بھائی۔ اے رومال ہے۔ اے لنگی ہے شہزادے دی۔ ہاں۔ سارے مومن ݙیکھو، اے حسرت ہوندی اے جݙاں گھوٹ کھارے چڑھے۔ اے شاہ حلب دی طرفوں، شاہ حلب علی اکبر واسطے پوشاک بھیڄی اے۔ او رووݨ آلیو ارمان سڳالے، لنگی تاں آ ڳئی اے، ہنجاوݨ آلا کوئی نہیں۔ عبد خدا، تیݙا اے تحفہ میں بادشاہ حسین کوں پہنچا ݙتا ہے، کوئی ٻئی شے ݙیوݨی ہے تاں ݙسا۔ اے چولے علی اصغر دے، جیڑھا گھوٹ دا کم تنویر ہے، پا آسی چولے چن دے وچ تے شبیر دا پتر صغیر، معصوم سکینہ 4 سالاں دی ہے جیندی ہمشیرہ، سائݨ بتول دی چھوٹی نونہہ تے رباب دا بدر منیر۔ اے شاہ حلب دی طرف شہزادہ دے چولے۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ سارے مومن ہتھ بلند کرو۔ جنہاں کوں اولاد نہیں، رووݨ آلے منبر دی قسم ہے، اے اوں صغیر دے چولے جیڑھا ہک ݙینہہ عبد خدا، تیݙا اے تحفہ ہئی، میں بادشاہ حسین کوں پہنچا ݙتا ہے، کوئی ٻئی شے ݙیوݨی ہے تاں ݙسا۔ ہݨ آخری تحفہ ہے، بڑا عظیم تحفہ ہے۔ اے در ہن سائݨ سکینہ۔ سید ونڄ۔ او سید آہدا آوے بالکل نہیں۔ اے در ہن سائݨ سکینہ دے، ہن حلب دے شاہ کھجوائے۔ جیڑھی پیاری شبیر دی ہے، آسی ویر دی جنج تے۔ ایں چھاتی سائݨ دے حق دے وچ تساں مومن کرو۔ شالا عمراں ساری ایہے در اصغر دی بھیݨ۔ سید آہدا، اے اوندے در ہن جیڑھی چھوٹی بتول ہے۔ ماتم کرو سارے۔ سید آہدا، میں تیݙی ٻانھی دا ٻال ہاں۔ سید آہدا، میکوں جرات نہیں، انہاں کوں توں ݙکھا حسین دی دھی دے در۔ سارے ݙیکھو بھائی۔ سید آہدا، تیری جند دی قسم ہے، انہاں ماتم کرݨا ہے۔ جݙاں شام